صفا وٺجي ها. گهڻن ڏينهن کان وٺي هيء طبيعت صحيح نه اٿئي؟ 15 16 ڏينهن آ. اڳ ۾ ڪنهن کان دوا ٿي؟ ڊاڪٽر حميد کان. اڙي چنڊ هيڏي ڪاڏي ماڏي ڇو نه پيو اچين؟ الله. سمهين ٿو ته اکيون ٻوٽجي ٿيون وڃن. صفا صفا. الاء ماني جو کائين ته وات پٽجي ٿو وڃي. سڄو. سڙي ويو آهين ڀيڻا صفا تڙ ٿو ڪري ته آلو ٿي ٿو وڃي. سڄو آلو ٿي وڃان. تور ۾ بجري اچي ٿي؟ واري ٿي اچي واري سنهي. واري ته پوء تنهنجو فلٽر به ليڪ آ بور ڪرائي ني. اڇا. پوء بور ڪرائيندين؟ نه اسان کي ته هو جو آلي اسان کي پنهنجي لاء اها ڇٽي. جڏهن بور ڪرايان 5 سال ڇٽي پئي ها، 200 روپيا خرچ لڳئي ها. اسان کي ڦٽي جو آلي ڪڙي پتا. اڇا تون مستاري دوا نه چنڊرا چنڊرا مري صبح لاڳو ايمانداري صبح لاڳو مستارا مري تون ائين ڪر. اچ وڃ جي ڪاٺي پپل جو پن پوڙهي لن ڪاريلن جون ڪچريون پراڻي لن جي پاڙ سمنڊ جهان جا پن جهنگ جليبيون لن ڪچور جا ڳنڍا ڪچا ول پيلن جي پالر 5 رپيون گڏيون 10 رپيون سچيون ڪيڪان پيلن جو پگهر. اهي سڀ ڏنڊي ڪونهيون گهوٽي ڪپڙي ۾ ڇاڻي تيڪ ۾ تري ڀوڪ ۾ ڀڃي صبح نيراني هان لالوء لن تي رکي ڇڏ. انو بچي وڃي ته هڪڙو دفعو اچجان پٽ. ٺيڪ آ نه؟ هاڻي تون هل مال سان مالڪن کي گوئي رکاريون.